تاركاتنا الصحبة والخير في الجمعية إن شاء الله. This is Darya, opening for Darya in Manchester. Our time is limited, but must be too old for to say when we are with people, even to 2 minutes was make sohba. Inshallah, we are happy because people they like by their not be lazy. It's getting worse and worse. So this is alul humma min al iman. Even 2 people. They are making this darga and asking for people to give something for people as they can do. This is order of Prophet Sallallahu Alaihi Wasallam, order Islam order, ad-din al-nasiha. When they come here, they are remembering Allah. They, saying Allah, they are mentioning Allah, mentioning Prophet Sallallahu Alaihi Wasallam, mentioning Awliyaullah, not mentioning gambling, not mentioning alcohol, not mentioning anything else. And when Darga, this is for Allah. It is good. Maybe Mawlana Shaykh said, I want to make 40,000 dargah. Dargah, it is place for people, they are looking for sake of Allah. Alhamdulillah. Coming for this mosque, of course, we are our dargah. Some of them, they are some our dargah. They are like mosque and derga. This is better. But some of them, because in mosque they are not allowed, they make small place for derga. But therefore, Juma and for Eid, for other praying, they go for Jama'ah. But for Zikr, other Khatam, Sohba, many places they are not allowed for people to make by themselves. So darga for this, and for people who are looking for getting more knowledge, spiritual knowledge, connecting for Allah. Alhamdulillah, this is aim of darga, and it is like first mosque when Prophet Sallallahu Alaihi Wasallam was making, same. So Alhamdulillah, we are happy and we are asking, this is a temporary place because a small one. Allah inshallah give more and more. Ameen. When Allah give as much in need, He is owner for everything. Ameen. Enough for them, this is enough. If not, He will give. We are not worry. We must make big, we must big. So, no, we are like this until he see us. If we are in need, He can give us. If we are not in need, no. Alhamdulillah, thank you very much. Allah make it bigger and bigger. There is 100,000 of Muslims. Most of them, they are not in the right way. To help people to remember Allah, to remember what they are for, they are in this life. Thank you very much. Amen. Al-Fatiha.
وعلى آل محمد وسلم اللهم صل على محمد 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 وعلى اللهم صل على محمد صلى يا رب وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى كل الأجمعين والحمد لله رب العالمين آمين. على أشرف العالمين سيدنا محمد الصلوات الله وسلم على العالمين سيدنا محمد الصلوات الله وسلم على أكمل العالمين سيدنا محمد الصلوات صلوات الله تعالى وملائكته وأنبيائه ورسله وجميع خلقه على محمد وعلى آل محمد عليه وعليهم السلام ورحمة الله تعالى وبركاته. آمين. ورضي الله تبارك وتعالى عن سادتنا آمين أجمعين آمين. وعن التابعين بهم بإحسان وعن الأئمة المجتهدين الماضين آمين. وعن العلماء المتقين وعن الأولياء الصالحين آمين. وعن مشايخنا في الطريقة النقشبندية العلية رضي الله آمين. عنهم آمين. الله تعالى أرواحهم الزكية رضي الله تعالى ونور الله تعالى أضرحتهم المباركة آمين. وعاد الله تعالى علينا من بركاتهم وجوداتهم دائما آمين. والحمد لله رب العالمين الفاتحة آمين. بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على رسولنا محمد سيد الاولين والاخرين امين. رب اغفر لي ولوالدي والمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار امين. اللهم اجعل جمعنا هذا جمعا مغفورا امين. تفرق معصوم ولا تجاهلين شقيا ولا محروما آمين. اللهم زدهم عزا وشرفا آمين. ومحبة ونورا وسرورا آمين. آمين. اللهم زدهم محبة فيك وفي رسول الله صلى الله عليه وسلم اللهم أحبنا يا الله أحبب سيدنا محمد فينا آمين. يا آمين. الله آمين. آمين. اللهم زدنا حبا فيك وفي من يحبك يا آمين. الله آمين. يا الله آمين. اللهم اجعلنا على صراطك المستقيم المستقيم اللهم ثبتنا على الحق اللهم ثبتنا على الحق اللهم ثبت علينا العقل والدين آمين. واجعلنا من الراشدين والمرشدين المهديين ولا تجعلنا من الضالين المضلين آمين. اللهم نسألك رزقا حلالا واسعا اللهم رزقنا ارزقنا رزقا واسعا حلالا يا الله آمين. اللهم جنبنا الحرام اينما كان وعندما كان وحيث ما كان يا الله آمين. اللهم ارزقنا من حلالك يا الله آمين. لأن حلالك يعطي الصلاح والتقوى يا الله آمين. اللهم لا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا أقل من ذلك آمين. اللهم ما يسألك من خير ما سألك منه سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم آمين. وصلى الله على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين الفاتحة بسم الله رب العالمين Put your right hand on the right shoulder if you want to take Baya. إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا لنا ورسولا سيدنا شعب الله فاز حسان شعب محمد ناظم حقاني شيخا لنا ومرشدا والله على ما نقول وكيل. الله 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 حق الله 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 حق الله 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 حق حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم المصير غفرانك ربنا وليك المصير الفاتحة الحمد لله رب العالمين.